یکم دامی تاجیکستانم سودا کردن عذابتان دادم داموجا هم عذابتان دادم نموردم که جان تو خلاص شبا یکم کس تایی پرک نجاتم کنه خستم گودکا را گرفتم برفتم به اتوبوس روسیه دودر من با 5 فرزند میگه من راه نمیدم خش تبارم از من میدونم مرا پدرشون پرتوف مرا رفت صاحب 5 فرزند کجا داخل خانه نداریم برای میاپاش بچه‌جان شما اجازه سلامتی من ایدست دادم پدرشون نه 8 سال شده نه یک پشاکی مکتبی بشنوه بچه‌های مرا بگیرن دیگه من 18 سال برا نمیتونم دیدم من یک حیات عذاب کشیدم بازارهای سلطان کبیر بازارهای کاروان سیتوره سفرآور 8 سال پیش شوهرش با 5 فرزند نابالغ در خوابگاه پرتافته رفته است. سختی روزگار این زنی اذیت کشیده رو ماه ایولی سال گذشته با 4 پسر و 1 دختر به مهاجرت مهنتی کشید. او در روسیه سمبوسه و پیراشکی میپخت و فرزندانش میفروختند. وضع سلامتیش بد شد و با کمک و دستگیری های مهاجران ماه فوریه با 1 فرزندش به وطن انتقال یافت. حالا سیتوره در خوابگاه عمومی با پسری 8 سالش زندگی دارد و 4 فرزند دیگرش در ملک غریب بیکس و بی سرپناهند. سیتوره بیماری وزنین است و نان خوردن ندارد. من سفر و سیتوره سعیدونا نهیه فیردوسی کوچه مشفقی 111 خانه 89 من از سال 2009 همینجا در کوارتیر نشستگی 12 سال شده است که در همینجا نشستگی صاحب 5 فرزند از سال 2012 همین فرزندم در شکمم بود که ماه روز پدرشون پرتوف مرا رفت که من دیگه زورم نمیرسم برای خطا کرده برای مرا نکرده گفته پرتوف مرا فرزندای مرا پرتوف رفت همین رئیسی محله رئیسی همین آبشیتو رئیسی های همین تکستیل رئیسی های همین ملیسه هایی که همین گلستان تمام همین روی جهان همین تاجیکستان من میشناسه که من یک حیات عذاب کشیدم بازارهای سلطان کبیر بازارهای کاروان مرا میشناسن من عذاب کشیدگیم فرزندم من نپرتافتم در اینترنت چند بار مرا گفتم بیا برمون نپرتافتم پدر مادر گذشتگی فرزنده پدرم گفتن ما 5 سال پیش مادر گذشتگی ما قبول نمیکنیم من نپرتافتم همیورا با عذاب و زور کلام کردم و نگاه کردم با قد کوچه با جگاری و با موهی فروشی و همه موهی فروشی هم مرا میشناسن عذابی مرا میدونن همه همی تاجیکای همی تاجیکستان مرا عذاب من میدونن خشتوار هم عذاب من میدونن مرا زورم آمدگی اکای کلونم در ترما دودر من با 5 فرزند میگه من راه نمیدم 2 سال شده است که من کسل شدگیم نمیفهمیدم کسل من جیگرم کسله مرا و عذاب بی قدی کوچه هر روز ملیسه و بارو میگرفتن و ایران میکردن ترش میکردن میپرتفتن پول نمیفتم یه همسایه گردنم کش بازار میرفتم گردنم کش سمون به تنبار بگیرم نمیتونستم دیگه خستم گودکا را گرفتم برفتم به اتوبوس روسیه رفتم شهر نمسیبیر رفتم در شهر نمسیبیر فرامدم خیاردم کردن تو کجا کردن با گودکان با همین قد کوچه سودا سمبوسه پختم با قد کوچه گفتم خیلی باری اردم میکنم به جای ساز داریم سری و پری گودکا را با سودا قد کوچه سودا سلامتی من ایدست دادم خستم من با یاردم کردن اونجا بچه ها یاردم کردن همون سوداگرویم روسیه بلد ما گرفتن رویم کردن که پشکه گفتنم که سرطان شدگی همین 3 ماه دیگه میستی بعد خستم من دیگه وضعیت بیزی کرونا ویروس دیگه شرایط هم نداشتم که خدمت برم لیچینی کنم دیگه ایستادم همین
میکردم این قریقات چبای میکردم لیچنی میکم توجیکی میکم خدا را شکر روزی خیلی سوسترم پدرشون 8 سال شده نه یک پشوکی مکتبی بشنوه که روزه میشه و بچه های ما با خچونه میگیرن کارگر میشون بچه های ما را سراغ نکرد بچه های ما در قطار همی بیگناه در یک روزه در یک عید قربان در یک سنتیبر اقلا یک قابچه آرد آوردگی نیست همی پدرشون که هیچ جایی گم نیست قلن یک سنتیبر همی که کشینه یک رفت سراغ نکرد نیامد که چند بار تعیین کم بیایم هم یک پشوکی مکتبی بکنم یگان بچم در کدگی نیست در همی مبت 8 سال فرزندم من نگاه کردگی نیست در همی چی خودش علمین کردگی من علمین چم کردگی نیستم علمین خودش کردگی یک بار فریب کردم 20,000 سامان نویساندم دیگه با کار نیامد حاضی با کار اومده است 10,000 11,000 که مرا کی پسند میکنه علمین تا میگیرم همونجا خواه نو یک فردوسی ده من رزق الله طلب میکنم من با همه دیو کفیر نمیشم برم مجبور کنم و بکشم بگیرم در کارم نیست یک بار 400 سم داده است آورده است دیگه ندیدم گفتگی است که پیشی همون سودیه ده که اگر هم زهر تنشون شود گفتگی بعد من گفتم که خدا سرشتش کنه که در کارش ندارم در کارش ندارم خودش عقل نکنه همون جای خیلی من چی سر به سر میشم خدا با خدا سپردگیشم خدای مهربان رزق روزی گودکای مرم داد است همین مرم ازم نیسته کسلم میگم من گودکای بیچورم خیزم بیاین جون ندارم همین حالا دیدی در من نیاد و نه بیرون رویه هیچ نیست دیلشون همجا گرفتگی میگه اوچه کاری نکردی که ما را میفوره پیش شما بیاییم نه که ما علاج نداریم که با همونجا عذاب میکشیم با قد کوچه دوازی سودا نمیتونیم کار نمیتونیم با مکتب میمونیم با هر روز فریاد میکنه که گلاکو چی با مکتب نیومد الله مهربانه خودش ما بخواستی الله چیزی شود فرزندان به الله سپردگیم توکلشون به خدا میکنم میگنم که خیلی دل جگر داره که فرزندان چی کار کنم خیلی راهوی باشه افتا باشه که فرزنده ما بخیزن خیلی بیاین یا گردنی کش کنم یا چیز کنم ما خودم که اگان مغرق داشته باشم اگان چیز داشته باشم من نمیتونم فرزنده ما بکشم بیارم من نمیتونم از زنکی همه مرا میشناسی از زنکی چقونی بودم که ما همه کار چیزا میکردم همه چی را حاضی میرم همون جاهایی که سودا میکنم بازارا میرم میگن که چی خیلی شده ای من با مرا پول جا میکنن دارو همه میگیرن دلاشون میسوزن قیاشید کسش عصبم پولیم زده داداری جون که پوچم کار نمیکنم بشینم خسته نمیتونم راه بگردم دراز کشیده نمیتونم عصبم زده پول ستاره از فرزندانش دور است آن نابالغان در روسیه هم درس میخوانند و هم به سودا مشغولند مشکلی اساسی آن است که فرزندانش به تاجیکستان آمده نمیتوانند و ستاره به روسیه رفته نمیتواند با بالای این از مکتب به فرزندان ستاره هشدار داده ایستادند که اگر مادرتان نآید و سرپناه شما نشود ما شما را به خانه اینترنت میسپاریم سیق میشم آخی فرزندم هوا خنک شده هوا به حد خنک اختان میدونین سیبیره سرما در تکسری میمونم خوابم نمیبره که فرزندای ما چی کردن چی خیلی کردن چی خیلی میکنن روزشون نمیبرن چی کردن زنگ میزنن چه پولی خونمون اینا بازور تمام کستیم 13,000 پولی خونه میتن کوارتیره نابالغان بچه های بیچارن مکتب میروند میوین هیچی پراپسکا ندارن یکم بار رفتگی 3 ماه پراپسکا دارن با 3 ماه پراپسکا ای سال مکتب رفتن سوا چون زور بچه هم سوا چون شروع کی هستن درس میروند گفتنشون که
маматон очатон ки наёя шуморо омада государь амуҷа директор гуфтааст государство гуфтааст ки файрод кардан омадан сини гулако гуфтанд ки мамаи шумо наметона омада раҳмахкам ана чикна очатон омада наметонаву очаи шумо биёя наёя ягон фоида надора шумо дар тоҷикистон чичкаам надорен хонаам надорен мо шуморо роӣ намекунем мо шуморо дигар наметонем мо дарактона ёфтем ки ҳеҷ канес шуморо нигоҳ кунед шумо баъди дарс хатон савдо мекунем мо шуморо мегирем бачаҳои маро бигиранд дигар ма 18 соловоро наметонам дида бо ҳам бачаҳка омада мепартоянд ма уро пули хона будам шикам масир кунам хидмат чени кунам очаҷон хитали чени ки очаҷон як чизи бамаза бихар мегӯ ма 100% бачам 100% хитона нигоҳ кунед хай бо бародаро ҳамуҷа формаи зимистонашон мехаранд нигоҳшон мекунанд хай бо азоб дан гудаку охи ина қариб як мушидест даст наметонанд савдо карда мега димоҳара наметонем спорида очаҷон мефорамон ки биёем охи меем дар киҷо ҷо мешем ҷо надорем ҳамиҷа ҳар рӯз мезаданмон ҳар рӯз душмонмон мекарданд фарзандонам синфи 7 калони бачам дуюм гинаш синфи 5 сеюм гинам синфи 2 сеяи уҷа дарафтеста наинаш синфи 1 сол мерафт ки дистош сух шикастагӣ дига натунист хайрият ҳамира дорме дар ғаму диққатма дар чизм ҳамия худои накуна ки як рӯз дар пеши ҳами ҷон ма бутам талхай бачам бикав дилам уҷа ба вош месӯзад раҳ пули қиматай чанқ гардан ма каҷ мекунам акова бачаҳом гишна акова бачаҳом хеле ҳама ози худаш бечорао ба зури ба дарди дуи худ шунад вазъият безеб шудаи қиматия хай худора шукр ҳамаш ба рости аллоҳ мешава аллоҳ ки розӣ боша ҳамаш мешава бачаҳои мара парасторшон аллоҳай ма ба аллоҳ супурдагишонам ба худо супурдагишонам вора доногиву чизшона худо худаш метаки рӯзшона мебарам ай дарс меоянд мегӯм паноҳ савдо мекарданд самбуса мекарда пашон мебурданд мефурӯхтанд ози ҳаво хунук шида савдогаро ҳеҷ ка намондааст ҳама рафтан ҳарсы дигар намехаранд ҳамуҷам натонистастанд шикамшона сер карда мара мефора қати фарзандом якҷоя бошам мефора ки фарзандом биёя қати некам беҷогиравги биёям бо ҳам азобу бо ҳами қади кӯчаву бо ҳами чи диломона ҳамиҷа гирифтааст мега очаиҷон очаиҷон мега мо мери падара надидем шумо ба мора ҳам падарен ҳам модар мега охина мора фаҳмидан савдомона мора миян мегиранд мора намефора ки ай шумо ҷидошам 12 солае ки ҳамиҷа шиштам ҳамун мардакам қатъин буд ҳама медонам намошу буд ма худам кор кардам ма худам рӯзма бурдам ҳама медонам фарзандои ноболиғам дар уҷа мондагӣ нагираншон ки ма чӣ кор мекунам бе фарзандом мебора талхам мекафам мебурам апа шумо гуфтем ки апашон самсон карда ва я мефурӯхтанд апашон чанд сал дорем 4 фарзандам да ҳамун ҷай апашон калонай 2001 қатишон каса рафтаки буд ма гуфтам бирам ака нафаҳмидам ки раҳмахкам мешава чени мекунам июн 18 июли 2019 рафтагӣ будам 29 феврал билет доштам роим кардан мазам гирехтак ёрдам карданам ҷаҳат магазинчи билет ма гирифтану роим кардану ака гуфтам личени кунам сос кишам мерам бо ки раҳи хелиш дига ҳамун гудако медонам ҳамун духта медонам
گاه اومدن همو دیدن که یا که اپای تو کار نمیکده در خونه شیشتگی میگیریم فرد چی میکنیم شما را مو میبریم شما نبولیغین خیلی بولیغه میگیریم و شما را میبرم اوچه جون همین قبخ نمیفهمیدن سواد ممکن زوره به دکمی نپرسیدن خوندیم هر روز وقت تلفناشون در سب شنیم یا همسایه و بچه هاش قطعی بچه هم میخونن واد هم سب شنیم یا که گلک را میگیریم جا حالم بده چه خیلی کنم اونا میگوی میبرن من اکاد که جاده قد دو دارد واد مکتب معلمتون گفت که میبرن تون گسو دارن آخه گفته که بعد به سایب موندیم بعد میبرم چه شیر چند ماهشی توی خونه دادا نمیتونه 2 ماه برون دیگه سودا تو نشیدسته آسته کلی کندگی فقط همین خوردن نشید برون دا بچم او دو تاش درس میره من میانه تو فقط میکنی که نه قپانتون ای قفاتون میگه آدم شیدن کو این گوده که درس میان میره من گفتم کو گبزه جانی چه چی که کنم میفورتون بیایی نه نه اونجا دوخی خانه نداریم برای میاپاش بچه جان شما اینجا بیایه آخه اونجا میام کار کده نتونم شما را کی میخرم برم در قطعم بچه همه از آب دادم یکم رو در همین تاجیکستان هم سودا کدین از آب دادم در اونجا هم از آب دادم نموردم که جان تو خلاص شبا یکم قصد تایی پر کنه جاتون کنه من خیدر امان خدا باشین شما را الله نگهبانه الله شما را نگاه میکنم من با الله سپاریدم شما را پرستار شما الله که در دل شما دونو گیرم میده شما رزق روزیتان خطان میابید سال 2014 دستان فرزند خورده ستاره سوختند و او به مبلغ سخت احتیاج داشت. در این وقت شاکر و هلولا نامزن با راه فریب به نام او از اگروینوست بانک $3700 قرض گرفت و با همین بینام و نشان گشت. حالا باشد از بانک به سر ستاره نزدیک $12,000 بار کردند. سال 2014 بود 15 بود شاکر و هلولا همین خوابگاه در 4 اتاج زندگی میکنم همین 3 اتاج داریم دید که من شوهرم پرتافتگی گلکم ایده با موی فروشی مشغول بودم بچم سوختگی بود بعد نصب رو وردن در کار 2 ساله بودم خیلی بود اومد گفت که دیگه 500 سوم دادی آوردم کرد اومد گفت پاسپورت تبته گفته من ایبارم پرچتل میکنم انا ما در 3 ماه در 6 ماه این زنک به حد زنک فسون بود در تیلو گم بود مردم از سون با پرچین میداد ای خونش همه ویا میشناسه همین اترسته ممکن که با کمی و با کمیش یا 100 تا دویرس داشتگی باشه این زنک کمتری آدم را فنک نده بعد گرفتم پاسپورتی مرا برد من دلم سوخت که گفت که ای همسایه قسم قرض دارم پرچین میتم این 1000 سوم میتم 500 میتم گفت من زورم نمیرسه یا ستاره جان پاسپورت تبته گفتم آخی ما در خوابگاه مرا کی قرض میتم گفت که من خودم تغریش میکنم تزیق نشو تا تمام خیلی نه پولا بگی گفت زندگی تبر 500 سوم داده گرفت برد رفتک فیرودم کدک پروچیتل نبودسته پول دانمون بوده است همین خیلی در آمدیم هیچی گب نزن گفت هیچی گب نزدم قطعی یک زنکی دیگه یک کمپیری دیگه در آمدیم بانکی رو هیچی گب نزدن نویسوندن همین خودش رئیسی بانک همشون خودش میدونن که همین کورو همونجا بیسور شدگه ما هیچی گب نزدن برادر پولا گرفتیم اومدیم کلیدار دادمشو ما خستم اومدم گیری پولا آورد همینجا قرضاش هم شاهیدن که همون سال 19 فوریه بود ما قرضمون گرفتیم همین زنک آورد قرض را گرفت بعد ما گفتم که اپا شما در نام ما کدین بچه خیلی میشوه گفت که تو زیق نشم در نامت کردم
چی میشود؟ ما 3 ماه محکم میکنم نمیبینی اینمی ما یک خط شترانه امو روز دو دختری دیگرم پول داد دو کسی دیگرم پول داد برآمدن نیکی پول را دخدش دادن وای وای بیچاره ای وای قرضدار بوده وای را مخیل کرد دیگه اومد قرضش اینجا مغازین آدمای همسایه را داد ما اینا را پراتین نتیان گفتم من خیر کاری خودت این کارا را نمیدونستم مالی کاری خودت چند کس بیچاره اومدن همسایه مرا جنگ کردن ما خودم می یک دخترم نه پدرم نه خواهر حد دلم سوخت مادرم بیچاره زنده بود چه گفت که ای دخترم نکن این کارا که کار نمیشود نکن خطی مادرکم جنگ کردم دلم نمیره و اوست که باور نکردم اینا حاضر همون زنک پول را گرفته داد از قرضا شوم گرفت است رفت است مرا 3 سال پیش بردن خیلی غم دادن ما عرضه پرتافتم ما گویا که در همین ایرپورت کار میکنم پروچیتلم با یک کم بغل بیچاره دیگه او میگه من قرضدار بودم دیگه ای ترسم رفتم شیدم وای سویتا کار میکرد از 2500 که گفتم من ایرپورت کار میکنم بغالتر من 7500 اویلیگ میگیرم هم خیلی همونجا دیدم گفتم که بیار سوادم نداشته باشم مکتب میانه را صنف 5 خوندگی سوادم نداشته باشم که بیار گفتم ما ببینم بیار گفتم ما ببینم گفتم ما نخواه که مرا باور کنیم گفتم نخواه ما همید 7500 اویلیگ بگیرم بگیرن نوو را بقپین گفتم بگیرن بانکی را بقپین ما همه خلش نمیدگی بودم که بانکی را 300-400 دلار حق گرفتگی به دستیان هم خیلی خواب میکردن او سالا همه خیلی به دست همه رفت میکردن هم خیلی کرد همی آدم من همی خیلی کرد میدونن میرم فیراد میکنم بیچاره همی رئیس دمو کارگرای بانک دلاشون میسوزن نگاه میکنن دلاشون میسوزن گریه میکنم دلاشون میسوزه و میگه که خیلی چیکار کنم میگه با میبرارم بیچاره پول میتن که پشکزیق نشه برای خیگون خونه در روغن خریگون چی خر روزگار تبر با دلشون میسوزه با فیراد میکنن با موبایل یه مدمو خیلی چورش میبینیم گفته بودم بیچاره هیچ غم ندادن گفتن که چورش میبینیم همین زن قطعی از خودش با قرضدار بچهش یک همسایه دیگر پروچیتل اینجا نام خودش قرضدار همین شاکر و ایلالبی مرا نمرش نمیتن که من در دیگه جا مراجعت کنم من 3 سال پیش مراجعت کردم همین خلقتی من گم میزنم میگه ای من تو را نمیشناسم من پولا گرفتم رنگ بیگانه تو دادم تو خودت نبود کردی من تو را نمیشناسم میگه 3700 دلار بود این قصول زیاد چی دست چقدر شده نمیدونم هم بانکی رو میگن که زیاد چیدگی این یکو تو نداره میگن و عیب نمیکنن همه اساسیش میافتی میدادی من گفتم اخی من تلخم میکفه اخی من نگرفتم شما خودتون میدونین رفتین شایده را پرسیدین که فلان روز آورد مهونه داد قرضا را مهونه داد ستاره از رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی التماس دارد که او را به فرزندانش رساند هم یک رستم میری شهر مراجعت میکنم که من قطعا فرزندم در یک اونجا جا کنم فرزندای نابالغ مرا بگیره بیاره بابتا جا کنم مرا من هم زورم آمده مجبور شدم برادرای همین جمهوری تاجیکستان مادرای جمهوری تاجیکستان بعد من برسین من به فرزندم یکجا کنم کسانی که همی به من کمک خیچه و خیری میکنم خیر سخابت خیچه میکنم فامیلیم سفر و استوره سیدم نه نمور تلفنم 953 35 34 کارتا ندارم کسانی که میچی میکنند و دادی من مادر دیگر سخته از آب کشیدم